قاضي احمد ۾ موٽر وي پوليس جي ترقيون ماڻيندڙ اهلڪارن کي ڦول لڳائڻ واري تقريب ڪوٺائي وئي. تقريب ۾ D I G motorway police Masroor Alam Kolachi ۽ ٻين شرڪت ڪئي. D I G motorway Masroor Alam ترقيون حاصل ڪندڙ آفيسرن منظور چنا، عبدالخالق، بشارت الله، ساجد خشڪ، محمد علي، عزيز احمد ڪورائي، محمد اسلم آرائين کي ڦول لڳايا. ان موقعي تي D I G motorway Masroor Alam Kolachi چيو ته ٽريفڪ زندگي جو اهم جز بڻجي وئي آهي جنهن کان انڪار نٿو ڪري سگهجي. هن چيو ته آبادي وڌڻ سان گڏ فاصلا گهٽندا وڃن پيا، جنهن کي نظر ۾ رکندي نيشنل هاء وي اٿارٽيء به بهتري آڻي پئي. مين ني انهي خيالات ڪا اظهار ڪيا جن ڪو مين دهراتا هون ڪه ديکين جي اڪيسوين صدي جيسي يي چل رهي هي اس مين ٽريفڪ هماري زندگي ڪا يون ايڪ لازم و ملزوم حصه بن گيا هي ڪه جس ڪو آپ جهٽلا نهين سڪتي. بالواسطه يا بلا واسطه ٽريفڪ ڪي ساٿ هر انسان ڪا ڪسي نه ڪسي شڪل مين واسطه پڙتا هي اور ڦر اڪيسوين صدي ڪي ساٿ ساٿ جيسي آبادي بڙھ رهي هي جيسي آمد و رفت ايڪ هماري ضرورت بن گئي هي فاصلي دن بدن سمٽتي جا رهي هين ٽريفڪ ڪي افاديت پي جتنا ڀي زور ديا جائي وو ڪم هي. D I G motorway Masroor Alam Kolachi چيو ته عوام کي ٽريفڪ مسئلن جي حل لاء ڪردار ادا ڪرڻ گهرجي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.